سلام سلام كم يتصنحوا في توات خاتلتنا ببزلهم موسلام كخونلكم إن داتمنخو عبنا لهم مرداد ما بتاع مزارع بزلو حلو بحر إرترا دما حارة الرئيس قمتي وسيدو همزلو حرز وز خبرت هلو بزعباز دما بحادو خيرنا كنرينا كبزمو صال دما أمريكا دما نيرترا زسمع بسرعة توتيا خمزلا تجيلي صلو بزعباز ون بحادو خيرنا كنرينا كبزمو صال دما إرترا دما أسوارت كز مسل كمزلوا تجيلي صلو بزعباز ون بحادو خيرنا كنرينا كبزمو صال دما أول سيد دما أبصم دو ساسان شعاتن حدا بسرعة تسميع له سلما بسرعة ندقفت تصمدو كلهم ذل السلام من زبيتاتن تتعشتون علامون صمدونا مولا عالم نمبصح زبز نبرا علامة شتو هاريمولو اب افريكا وحبرت اديس ابابا حبرت اوروبا براسلسن حبرت هاجرات نيويوركن اب ايد زملكوتم اكلات كم زبصحه نبسر كبل اوت سيد ابصم دوساسان شعتن زم حلالفو ملقتيو كم دما لزيومون كارز باسسلوت حصات زلكم مسيلخو كسامو وداتا فيديون حابركم تصنحوا اشمو فتوا تخاتاتنا قدام بجنا دما هيل ددوي دما ابي احمد وتادراو تمرات فاتيرام كتفوني مصو الله زبل ترعان جميرو الله كبل هيل حرزم حالفو ملقتلو بزعبا دما حانتي فيديو حيزلكم ماتيلخو اسكي بزا فيديو زياده ما لايك نغار نجمر ابي احمد ጥምረት ፈጢሮም ወታደራዊ ጥምረት ፈጢሮም ከጥፉኒ ይመጽለው ከፍርሱኒ ይመጽለው ዝብል ጥርዓን ጀሚርሎ እቲ ወታደራዊ ጥምረት ዝወሎ ወታደራዊ ጽምዶ ማለት እዩ ወታደራዊ ጽምዶ ትግራይ ኤርትራ ሱዳን አምሓራ ናይ ዓፋር ሓይል ኮይኖም ፍላይ ሱዳን ትግራይ ኤርትራ ኮይኖም ከፍርሱኒ ይመጽለው ዝብል ጥርዓን ጀሚርሎ بغالي من قدي بعل قمتشو زبها الودي يسرحوا واتا صمدومو دار حريتهم كنا ريومينا عند سمنا قلطاچو علن يبل كم شمعه كنم كومينا يبل نير عبيد علمو حزن استفالاليو هاجرات صمدو فطيروم ጥምረት ፈጢሮም ወታደራዊ ጥምረት ፈጢሮም ከጥፉኒ ይመጽለው ዝብል ጥርዓን ጀሚርሎ ኣብዚ ሕዚ ክንጥንቀቀሉ ዘለና ተጽምዶ ክቅጽልሎ ኢምፓክቱ ይዘርየና ዘሎ ጽምዶ ይቀጽል ነገር ግን ሕዚ አብይ አሕመድ ክብሎ ዝኽእል ዕረቁኒ እዩ ዕረቁን እንታይሉ ለዋሃት እንዲምቶም ናህና ተዓረቁ ክብልዎም ከለው መንባርሺ እዘው ጀሚርና ዘለና ጠጠው ይበልሞ ንግዚኡ كنصبيكم باركمو إلهم تتصبيهم اسكاب زدلادل كم غير خصبيه كامبر ابي احمد عرقي دليو مصني الكا تامن تكون كاتغاغي خلا يغاي عرق دليو ناب تግራይክ መጽይ خلا تግራይን ተዘይት في اسك نبري كلن زبل حيلي كصبيካ خبتنካ نتاصم دوون سلولو خطاتوا امونغوناون اتيس كعزحنكر ጊዜ ንኽተህዎ ደልዩ እንተዘይ ኮይኑ አብይ አሕመድ ዕርቅ ደልዩ ክመፀኒ ኢልካ ከይትሓስብ ስለዚ ሓትት ኣሎ ኣሜሪካ ተሓቲታ እያ ኣውሮፓ ተሓቲተንን ሃገራት ኣውሮፓ ኣብ ቀረባ ዘለዋ ኣፍሪካን ዩኒየን ሓዊሱ ተፈላለዩ ሃገራት ኣፍሪካ እውን ተሓቲተን እዩ ዕረቁን ኢሉ ከፍርሱን እዮም ዝመፁ ዘለው ኢትዮጵያ እንተይፈረሰ ተርክቡ የረዳት ያለ ኢሉ ሄይ ጠጠው በሉ ከይትኸዱ ዝብል እንተሃልዩ انتنا أصلا مجمريا مريتنا خنا ملسينا مريتنا بزي من مدردر علتي معنات توسنا معلتي قدبي هو هذا زلو سكع خندزي معلتي مريتنا خنا حز تزي فقيدو أطوين بلن سلام دولينا مريتنا قن كنا ملسينا حزبنا أيوب إدنا زمو زلو خبر كل الله عاوزي خيق رهاكم ما تنقع قيد الإنبر يموصنوا الله حبيرهم زبل ترعاني ترعهم زلو تمرد أتعلن ካብ ዝመጻ ድማ ተገለላይ ሚካኤል ንሻዕብያ ተጋደልቲ ንሃገሮም እንበር ነብሶም ኣይብሉን ክብል ተገለላይ ሚካኤል ሓደ ዘመሓለፎ መልእክተሎ እስኪ ሰሜነን መለስ ናይ ሻዕብያ ተጋደላይ ንሃገረ እንበር ንነብሰይ ኣይብሉን ይበቃ ነብሱስ ብጣዕሚ ኣይግድሾን ሃገረ ጥራይ ይብል ኣይ ቀስሪ ብጣዕሚ ክዋጋ ክተኸስ ውዕል ምሸት ድፋዕ ሰርሕ ማይ ይወርድ ንብፆቱ እኽሊ ይቅርብ امبرك سبجي اخاتب الوقع بتاعني صبو اسخا حجي اب اسمرا طعم هيوتي خا حليفكا مالت اوريدي نايس مراناي كتما ولعاي خا اباصعون زي زبال كبيت سرحتا تايرا اخان نابز خمز عينت هيوت كتاتخلخا فلما كبيد كان يرودو كما يتقبلك تمجمرا خاطو خلخو كبيد كوين تسمعني
مساعد تخوجن بتعني قليل فوكسي بس بهاري نير مخنيات وساتهم دما بقى دخي مكادو يعرف معاه حجزك كفل قول عيخا أي تتكم جلس لزول خانة ورو دس يقولك حبو يحزكاك من دافع كاس هاي نقرا تتذكر معرف نشتي كفل سلدولها حبو دس بهالخوين يسمعك كابز مصال لما منجست أمريكا أبا حقرات أفريقيا نزغتولو بوليسات سبساب ترجيحو خمزلو تقليسلو بزعبا زدما حدا حبريتا هيزولكم مسير لخو اسكي نبت حبريتا كيرفاكم منجست أمريكا أبا حقرات أفريقيا نزغتولو بوليسات تمال أماسيو سفع زبالت أبن تحفن زرقحي ركبالو إذا منجست أمريكا زرقحي وزركب زلو كم زعينت أباتن تحفاتن نتا أبمونغ أمريكان حقرات أفريقيا زقبر ركبات أتي بوليسات نهاجرنا يرفا صبو غيرو سامع كوينو رخيبنا نركب لنا منجست أمريكا نزت فلاليو مرياتن صلاتاتن زدغسو كوينو هاجرات أفريقيا لالاونتن خبر زخونة تكون هاجر أبلعلك على هاجر لالاونتا كدفر حدا كابتي منجست أمريكا بمتكل زي كبولو مخانو بنوتور أسفيرو يركبالو إذا تدغيشو زركب جلو كم زعينت نقرات كاتتا نبي إثيوبيا سرعت بلسقنان زعلمو كوينو بسبب بحر نفتق بحرن نقورباب تهاجرات زقبرو زلو متنخاف كابي إثيوبيا حليفو نقورباب تهاجراتن نززوان أبعبيت حرقاتات سلزوتو منجست أمريكا نزقوداي كم بوليسي كم زي كبولو نتورجير ويركبالو بتوساقي منجست أمريكا زحلفو سرعتات نايتاجر أبلع الهزبتاتن كمون هاجراتن أفريقيا زفت أمو بدلات نعو بمقرام مس هاجرات أفريقيا أب حيلن مس قدادن زي كوناس إهن مهن مقبهالن أبزتن زتمركو سركبات كمرح كم زدلي حدد كابتي تغيت وزركب زلو عبيتو قداتيو منجست أمريكا بحجن هاجرات أفريقيا زوها برديت كم زيلا مس هاجرات أفريقيا زكاد ركبات أب كندرديت متحقازن أبكال مداياتن كم تخونا نتوم رديت زتبايو خزتاتن هاجراتن رديت كم زيلا داقيمو دقاقيمو أردي ومن الرقاقي تلوم يركب منجست أمريكان ممحدار ترامبن أب أفريقيا زغطلو زلو كم زعينت حدشتو بوليستات نكم إيرترا زعمسل هاجرات أربعة خون كلو نخيم إثيوبيا زعمسل هاجرات رديتن كالنقراتن كتباياتنها مردكوين يركب كابز مصال لما إيرترا أتواني معتاق مسل كام زلوا نتقرز أيزر كابز اللو بزعبا زدما حد حبريتا حيزلكم مسير لخو اسكي نبت حبريتا كيلفاكم إيرترا أتوار كتغزي ኣብዚ ዝሓለፈ ሰሙናት ክግለጽ ፀንሐ ምልዓል እገዳ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ተኣሳሲሩ ብቐንዱ እገዳ ስለምንታይ ብምባል ኤርትራ ኣጽዋር ክትገዝእ መሰላ ምዃኑ ተሓቢሩ እቲ ኤርትራ ኣጽዋር ክትገዝእ መሰላ ኣለዋ ድዩ ብዝብል ኣርእስቲ ዝተዳለወ ነዊሕ ጽሑፍ ነቲ ብስም ባይቶ ጸጥታ ኣብ 3 ታሕሳስ 2009 ብቁጽሪ 19 ባር 7 ዝተመሓላለፈ ኤርትራ ኣጽዋር ከይትገዝእ ዝኽልክል ማዕቀብ ብምጥቃስ ኤርትራ ኣጽዋር ክትገዝእ መሰላ ምዃኑ ብምሕባር ካብ ዝመሰል ዝኽልክላ ሕጊ ፍትሓዊ ከም ዘይኮነ ኣብሪሁ እቲ ሓበሬታ እገዳ ተላዒሉ ወይ ክላዓሊ ዝብል ዜና ክገዋሕ እንከሎ ፈለማ ክመጽእ ዘለዎ እቲ እገዳ ብዓንዲ ርእሱ ስለምታይ ተኣውጁ ዝብል ሕቶ ክመጽእ ከም ዘሎ ኣብሪሁ እቲ ጽሑፍ ኣብ ልዕሊ ኤርትራ ዝተነበረ ማዕቀብ ዝኾነ ፍትሓውነት ወይ ቁኑዕ መርትዖ ከም ዘይብሉ ብምብራህ ኣጽዋር ናይ ምግዛእ መሰል ብሕጋዊ ትርጉማቱ መብርህ ይብሉ እቲ ሓበሬታ ኣብ ትሕቲ ዓለማዊ ሕጊ ዝኾነት ልዕላዊት ሃገር ንሃገራዊ ጸጥታን ነብሰ ምክልኻልን ኣጽዋር ክትውንን መሰል ኣለዋ ይኹን እምበር እዚ ኣጽዋር ናይ ምውናን መሰል ኣብ ትሕቲ መትከላት ዓለማዊ ሕጊ ብፍላይ ድማ ቻርተር ውድብ ሕቡራት ሃገራትን ዓለማዊ ሕጊ ሰብኣዊ መሰላትን ዝተደረተ ይኽብል ኣብሪሁ እቲ ጽሑፍ ወሲኹ ሓንቲ ሃገር ኣብ ትሕቲ ዓለማዊ ሕጊ ኣጽዋር ናይ ምውናን መሰል ኣለዋ ክበሃል እንከሎ እምበር ልዕላዊት ሃገር ዝመርሕ ዘሎ መንግስቲ ንልዕላዊት ግዝኣትን ናጽነት ሃገርን ንምሕላው ወተሃደራዊ ኣጽዋር ክሽምት ከፍሪ ክቆጻጸን መሰሉ ይኽብል ኣርድዩ እቲ ኤርትራ ኣጽዋር ክትገዝእ መሰል ኣለዋ ድዩ ብዝብል ኣርእስቲ ዝተዳለወ ጽሑፍ እቲ ካልእ ሓንቲ ሃገር ኣጽዋር ንኽትገዝእ ፍቓድ ዝህብካ እቲ ናይ ነፍሲ ምክልኻል መሰል ዘፍቅድ እዩ አንቀጽ 51 ናይ ውድብ ሕቡራት ቻርተር ብውልቆ ብሓባር ወተሃደራዊ መጥቃዕቲ ምዝወርዶም ነፍሰ ምክልኻል ክገብሩ መሰል ኣለዎም ይብል ስለዚ ሃገራት ነቲ ዝወረደ ስጋት ወይ መጥቃዕቲ ኣገዳስነትን ተመጣጣንን ነፍሰ ምክልኻል ንኽገብራ መሰል ኣለዎም ኣብዚ ግን ልዕሊ ዓቐን ወይ እውን ውግዝ ኣጽዋር ንኸይጥቀማ ዝተኸልከላይን ወይ ከምዚ ዓይነት ስጉምቲ ንኽወስዳ ዘፍቅድ ሕጊ የሎን ማለት ኢሉ ቀጺሉ እዚ ናይ ነፍሰ ምክልኻልን ጸጥታን ምሕላውን ዝግበር ኣጽዋር ናይ ምውናን መሰል ብመሰረት አንቀጽ 2 ቻርተር ውድብ ሕቡራት ሃገራት ሓንቲ ሃገር ኣንጻር ሓንቲ ልዕላዊት ሃገር ወይ ፖለቲካዊ ናጽነት ዘለዋ ሃገር ሓይሊ ክትጥቀም ዘፍቅድ ኣይኮነን ስለዚ ሓንቲ ሃገር ንሓንቲ ልዕላዊት ግዝኣት ክትጥቃዕ ክትወራ ምስ ትርአ እዚ ንነፍሰ ምክልኻል ጸጥታን ምሕላውን ተባሂሉ ኣጽዋር ክትውንን ክትሽምት ዘፍቀደላ መሰል ክኽልክል ይኽእል ካብዚ ምሳሌ ድማ ሓይሊ ባሕሪ ኤርትራ ድማ ሓደ ስጉምቲ ወሲዶ ከም ዘሎ እንዳተገለጸ ይዝርከብ ዘሎ ብዛዕባኡ ድማ ሓደ ሓበሬታ ሒዘልኩም መጽ
ኣለኹ እስኪ ነብቲ ሓበሬታ ክሕልፈኩም ኣብ ከባቢ መጻወ ባብኤል መንደብ ካብ ወደብ ዓሰብ ርሑቕ ኣብ ዘይኮነ ከባቢ ሓይሊ ባሕሪ ኤርትራ 4 ናብ ክልል ማያት ኤርትራ ኣትዮም ዝተባሃሉ የመናውያን ኣብ ትሕቲ ቀይደ ከም ዘእተወን ነጀላብኦም ከም ዝሃገረን ብወገን የመን ክስ ቀሪቡ ኣብቲ ብወገን የመን ወፂእ ዘሎ ዜና ድማ ኣብ ገማግም ባሕሪ ናይታ ካብ ወደብ ዓሰብ ከምኡ ድማ ካብ ባብኤል መንደብ ኣብ ቀረባ ርሕቐት ዘላ ሞካ እትበሃል ቦታ ናይ የመን ዝነበሩ 4 የመናውያን ገፈፍቲ ዓሳ ብናይ ሓይሊ ባሕሪ ኤርትራ ኣብ ኮለላ ዝነበሩ ሓይልታት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተውን ጀላብኦም እውን ተሃጊሩ ናብ ኤርትራ ከም ዝተወስደን ተገሊጹ እቲ ኣጋጢሙ ዘሎ ፍጻመ ድማ መቐጸልታ ናይቲ ኣብ መንጎ ሓይሊ ባሕሪ ኤርትራን የመናውያን ገፈፍቲ ዓሳን ዘጋጥም ፍጻመታት ኮይኑ እዞም ገፈፍቲ ዓሳ ከዓ መብዛሕትኡ ግዜ ካብቲ ዕጡቕ ጉጅለ ሑቲ ዝቆጻጸሮ ከባቢታት የመን ዝተበገሱ ብምዃኖም ዕጡቕ ጉጅለ ሑቲ የመን ዝተኸሎ ዓለምለኻዊ ኣፍልጦ ዘይብሉ መንግስቲ ናይቲ ከባቢ ከዓ ንኤርትራ ብተደጋጋሚ ከፈራርሕ ተሰሚዑ ነይሩ እዩ። ሕጂ እውን እንተኾነ 4 የመናውያን ተታሒዞምና ብምባል ንኤርትራን ሓይሊ ባሕራን ጠቒሶም መረረን ክስን ኣቕሪቦም ኣለዉ። እዚ ይኹን እምበር ብተደጋጋሚ ኣብ ዝወፅእ ሓበሬታታት እዞም ገፈፍቲ ዓሳ ንማያዊ ግዝኣት የመን ሓሊፎም ከምኡውን ንኣህጉራዊ ማያት ሓሊፎም ናብ ክልል ማያት ኤርትራ ከም ዝኣትውን በዚ ኸ ኣብ ተደጋጋሚ ኣብ ኮለላ ብዝጸንሐ ናይ ሓይሊ ባሕሪ ኤርትራ ኣሃዱታት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተው እዩ ዝጽብ እሺ መፍትዋት ተኸታተልትና ናይ ልምዓት መረና ሓበሬታ ነዚ ይመስል ነይሩ ክሳብ ቀጻሊ ብሓድሽ ደሰ ንረኸብ ቅንዲ ድምጻኹም ዳይክም ባርኬት ርስዑ ሰናይ ግዜ